السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. الحمد لله الحمد لله. ഈ പൂരിശയാക്കപ്പെട്ട മൗലിദിന്റെ ഈ പരിശുദ്ധ രാവിൽ നമ്മുടെ ഒരുമിച്ചുകൂടെ അള്ളാഹു കബൂലാക്കട്ടെ. നമ്മുടെ തെറ്റുകൾക്ക് അള്ളാഹു മാപ്പ് നൽകട്ടെ. നമ്മുടെ ജീവിതത്തിൽ കുടുംബത്തിൽ എല്ലാം ഖൈറും ബറക്കത്തും നൽകട്ടെ. നമ്മുടെ മരിച്ചുപോയ വേണ്ടപ്പെട്ട എല്ലാവരുടെയും ഖബർ സന്തോഷത്തിലാക്കട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. പരിശുദ്ധമായ മൗലിദിന്റെ അള്ളാഹുവിന്റെ റഹ്മത്തിന്റെ മലക്കുകൾ പ്രത്യേകം പെയ്തിറങ്ങുന്ന പ്രഗത്ഭമായ മജ്‌ലിസിന്റെ ഒരു മുഹൂർത്തത്തിലാണ് നമ്മളുള്ളത്. ആത്മാർത്ഥമായി എൻ്റെ കൂടെ എല്ലാവരും അതിൽ പങ്കെടുക്കണം. പ്രത്യേകിച്ച് ദുആയിൽ ചേരണം. മൗലിദുകളിൽ ഏറ്റുപറയണം, പാടണം. അള്ളാഹു തൗഫീഖ് നൽകട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. പൂരിശയാക്കപ്പെട്ട മൗലിദിന്റെ മജ്‌ലിസ് നമുക്ക് തുടങ്ങാം. إلى حضرة نبينا نبي رحمة مصطفى محمد صلى الله عليه وسلم وإلى حضرات أهل الخير كلهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وروي أن آمنة رضي الله عنها رأت حين وضعته صلى الله عليه وسلم نورا الله له قصور بصرى من أرض الشام. وروي أن آمنة رضي الله عنها قالت لما وضعته مددت عيني لينظر ولدي فلم نره ثم وجدته في المخدع وهو مكحول مدهون مختون ملفوف بثوب من الصوف الأبيض ألين من الحرير يفوه الطيب من جنابيه فجعلت أنظر إليه وإذا منادي ينادي أخفوه عن أعين الناس. قالت فما كان غيبته وحضوره إلا كلمح البصر فلما كنت متحيرة من ذلك إذا بثلاثة نفر قد دخلوا علي كأن وجوههم أقمار وفي يد أحدهم إبريق من الفضة ومع الآخر طست من الزبرجد الأخضر وفي يد الثالث حريرة بيضاء مطوية فنشرها فإذا هي خاتم يحير أعين الناظرين من شدة نوري. حمل بني وناوله لصاحب الطست وأنا أنظر إليه فغسله من ذلك الماء الذي في الإبريق 7 مرات ثم قال لصاحب اختم بين كتفيه بخاتم النبوة هو خاتم النبيين وسيد أهل السماوات والأرض أجمعين. وقيل لما ولد صلى الله عليه وسلم خمدت تلك الليلة نار فارس بعد الضرام ولم تكن خمدت قبل ذلك ب2000 عام. وارتج إيوان كسرى وسقطت منه 14 سرفا وغالت بحيرة ساوى وأصبحت أصنام الدنيا كلها منكوسا ورميت الشياطين من السماء بالسهب الثواقب فانبلج سحب الحق وبطل ما كان يعمله كل كاذب. وروي عن يحيى بن عروة أن نفرا من قريش كانوا عند صنم من أصنامهم قد اتخذوا ذلك اليوم عيدا من أيامهم ينحرون فيه الجزور ويأكلون ويشربون قد عكفوا عليه يخوضون ويلعبون فدخلوا عليه فوجدوه مكبوبا على وجهه فانكروا عند ذلك عليه وردوه إلى حاله فانقلب انقلاب صاغر ففعلوا ذلك 3 وهو لا يستقيم.
فلما رأوا ذلك بدوا حزنا وتألما وأصبح العيد الذي كانوا فيه مهتما فقال عثمان بن الحويرث ما له قد أكثر التنكس إن هذا لينب حدث وأنسد وقلبه يصلى بالنار. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل وسلم. صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار في خير البريات. يا صنم العيد الذي صفى حوله صناديد من وفد بعيد ومن قربي. صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار في خير البريات. تنكست مقلوبا فما ذاك كلنا فمن حزننا قد دارت العير بالصعب. صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار لخير البريات. فإن كنت من ذنب أعطينا فإننا نبوء بإقرار ونلوي عن الذنب. صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار في خير البريات. وإن كنت مغلوبا ونكست صغيرا فما أنت في الأوثان بسيد الرب. صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار في خير البريات. ترمدى لمولود أضاءت بنوره جميع فجاج الأرض خوفا من الرعب. صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار في خير البريات. ونار جميع الفرس قد خامدت له وقد بات شان الفرس في أعلام الكرب. صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار
في خير البرية فيا لقوسين يرجع الله لعليكم وهم دو إلى الإسلام والمنزل الرحب صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار في خير البرية اللهم صل وسلم وبارك عليه. قال ابن إسحاق لما كان اليوم السابع ذبح عنه جده عبد المطلب وقام بيمده كما يجب ودعا قريشا وأطعمهم وأكرمهم فلما أكلوا قالوا يا عبد المطلب ما سميت ابنك؟ قال سميته محمدا اللهم صل وسلم وبارك عليه. فقالوا قد رغبت عن أسماء آبائك قال أردت أن يحمده من على الغبراء محمدا سموا نبي الهدى وهو حق الناس بالحمد صلى عليه الله ما شرقت شمس الضحى في ذلك السعد فلما كان وقت ظهور أسراره وإشراق الكون بأنواره فبينما آمنة رضي الله عنها في بيتها وحيدة مستأنسة ببركاته وهي فريدة ولم تشعر إلا وقد أشرق في بيتها النور وعمها الفرح والسرور وأقبلت الملائكة والحور وحف حجرتها أنواع الطيور وهي تسمع لازدحامهم واحتفالهم بقدوم الحبيب همسا وكيف لا وسيد العالمين في بيتها أمسا صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صلي وسلم صل رب العالمين على سيد الكونين والسرج إن بيتا أنت ساكنه ليس محتاجا إلى سرج صل رب العالمين على سيد الكونين والسرج وجهك والله حجتنا يوم يأتي الناس بالحجج صل رب العالمين على سيد الكونين والسرج ومريلا أنت زائره قد أتاه الله بالفرج صل رب العالمين على سيد الكونين والسرج فاز من قد كنت بغيته وسما في أرفع الدرج صل رب العالمين على سيد الكونين والسرج
بذلا في الحب مهجته سميحا بالروح والمهج صل رب العالمين على سيد الكونين والسرج يا كريم الجود راحته فكفيت البحر واللجج صل رب العالمين على سيد الكونين والسرج أنت منجينا من الحرق من لهيب النار والأجج صل رب العالمين على سيد الكونين والسرج ذنبنا ما حيل يمنعنا من ظروف الدمع والعجج صل رب العالمين على سيد الكونين والسرج حبكم في قلبنا محو من رئين الذنب والحرج صل رب العالمين على سيد الكونين والسرج صبكم والله لم يقب لكمال الحسن والبهج صل رب العالمين على سيد الكونين والسرج إننا نرجو لشافعنا لصلاح الدين والنهج صل رب العالمين على سيد الكونين والسرج وهو نجانا من البلوى طيبه في العالم الأرج صل رب العالمين على سيد الكونين والسرج ربي وارزقنا زيارته قبل قبل الروح والخرج صل رب العالمين على سيد الكونين والسرج صل يا ربي على الهادي لسبيل الحق والفرج صل رب العالمين على سيد الكونين والسرج اللهم صل وسلم وبارك عليه അൽഹംദുലില്ലാഹ് തഖബ്ബലല്ലാഹ്. അല്ലാഹു പരിപൂർണമായി സ്വീകരിക്കട്ടെ, നമ്മുടെ മജ്ലിസ് കബൂൽ ചെയ്യട്ടെ, മൗലിദ് അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ, ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഇനി നമുക്ക് പരിശുദ്ധമായ സൂറത്തുൽ മുൽക്ക് പാരായണം, അത് നമുക്ക് ഒഴിച്ചുകൂടാൻ പറ്റാത്തതാണ്. അൽഹംദുലില്ലാഹ് എൻ്റെ കൂടെ എല്ലാവരും തെറ്റുകൂടാതെ പാരായണം ചെയ്യുക. അത് കഴിഞ്ഞിട്ട് ആത്മാർത്ഥമായിട്ട് എല്ലാം കൂടെ നമുക്ക് ദുആയിൽ ചേർക്കാനുള്ളതാണ്, ഓർക്കാനുള്ളതാണ്. പ്രത്യേകം നമ്മൾ ദുആയിൽ കൂടെ പങ്കെടുക്കണം. എന്നിട്ട് വേണം നമുക്ക് പിരിയാൻ. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ, ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. സൂറത്തുൽ മുൽക്കിലേക്ക് കടക്കാം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين واعتدنا لهم عذاب السعير وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير
إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير وأسروا قولكم أو اجهروا به إنه عليم بذات الصدور ألا يعلم من خلق وهو اللطيف الخبير هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاصبا فستعلمون كيف نذير ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبضن ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه بل لجوا في عتو ونفور أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي سويا على صراط مستقيم قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن
يأتيكم بماء معين صدق الله مولانا العظيم അൽഹംദുലില്ലാ തഖബ്ബലല്ലാഹ് അല്ലാഹു സ്വീകരിക്കട്ടെ ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. അൽഹംദുലില്ലാ ഇനി നമുക്ക് ഒരു ഫാത്തിഹ നമ്മുടെ വേണ്ടപ്പെട്ട എല്ലാവരെയും മരിച്ചുപോയവരെയും പ്രത്യേകിച്ച് ഈ പരിശുദ്ധമായ റബീഉൽ അവ്വലിൽ വഫാത്തായി പോയ മുഴുവൻ സ്വാലിഹീങ്ങളെയും നമ്മുടെ വേണ്ടപ്പെട്ടവരെയും എല്ലാവരെയും ചേർത്തുകൊണ്ട് നിയ്യത്ത് വെച്ചുകൊണ്ട് ഒരു ഫാത്തിഹ. അൽ ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ അർറഹ്മാനിർ റഹീം മാലികി യൗമിദ്ദീൻ إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس صدق الله مولانا العظيم تقبل الله. الحمد لله الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. അർഹമുറാഹിമായ മലിക്കുൽ ജബ്ബാറായ രാജസീദായ കരുണക്കടലായ കരുണാവാരിധിയായ അല്ലാഹ്, നിങ്ങൾ ഓതിയതും പറഞ്ഞതും ഒരുമിച്ച് കൂടിയതും ഒരുമിച്ച് കൂട്ടിയതും നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ, എല്ലാറ്റിന്റെയും മിഥില തവാബ്, എല്ലാറ്റിന്റെയും സബബായ ഹബീബായ മുഹമ്മദ് മുസ്തഫ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പുണ്യ റൗള ശരീഫിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. അംബിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, സ്വാലിഹീങ്ങൾ, ശുഹദാക്കൾ, സുഹദാക്കൾ, ഖൈറ ഇൽമ സ്വലാഹിന്റെ ആളുകൾ, ഞങ്ങളുടെ മരണപ്പെട്ടു പോയ മാതാപിതാക്കൾ, വല്ലുപ്പമാര്, വല്ലുമ്മമാര്, കാരണവന്മാര്, ഉസ്താദുമാര്, മശായിഖന്മാര്, അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് വേണ്ടപ്പെട്ടവര്, ഞങ്ങളെ വേണ്ടപ്പെട്ടവര്, അല്ലാഹുവേ പടച്ചവരെ, ഞങ്ങളുടെ എല്ലാം പള്ളിയുടെ ചുറ്റുഭാഗത്ത് ഖബറിൽ കിടക്കുന്നവര്, എല്ലാ മുഅ്മിനീങ്ങൾ, മുഅ്മിനാത്തുകൾ, പ്രത്യേകിച്ച് പരിശുദ്ധമായ റബീഉൽ അവ്വലിൽ വഫാത്തായി പോയ മുഴുവൻ സ്വാലിഹീങ്ങൾ അവരുടെ ഹദറത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. നിങ്ങളുടെ ഖൽബിൽ ആരെല്ലാം മുറാദിലുണ്ടോ, ആരെല്ലാം ഉദ്ദേശത്തിലുണ്ടോ അവരുടെ ഹദറത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവരെ, അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് നീ ഇജാബത്ത് തരണേ അല്ലാഹ്. നിന്നോടല്ലാതെ ചോദിക്കാൻ നിങ്ങൾക്ക് മറ്റാരുമില്ല റബ്ബേ. നിന്റെ ദർബാറിലേക്കല്ലാതെ സാധുക്കളാണ് ഞങ്ങളുടെ കരങ്ങൾ നീട്ടാ മറ്റൊരിടവും ഞങ്ങൾക്കില്ല റബ്ബേ. ഞങ്ങളോട് പിന്നെ വാ എന്ന് പറയല്ല റഹ്മാനേ. അല്ലാഹുവേ
ഞങ്ങൾക്ക് അഫൂ നൽകണേ അല്ലാ. ഒരുപാട് തെറ്റുകൾ അപരാധങ്ങൾ ചെയ്തു പോയവരാണ്. ഞങ്ങളുടെ കണ്ണ് മോശമാണ്, കാത് മോശമാണ്, നാവ് മോശമാണ്, ഖൽബ് മോശമാണ്. റബ്ബേ, നീ ഞങ്ങൾക്ക് മഗ്ഫിറത്ത് നൽകണേ അല്ലാ. പരിശുദ്ധമായ റബീഉൽ അവ്വൽ മാസത്തിന്റെയും പരിശുദ്ധമായ അബ്ബേ ഈ രാവിന്റെയൊക്കെ പോരിശ കൊണ്ട് അല്ലാഹുവേ എല്ലാ ബറക്കത്തും നിങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാ. ഹബീബായ മുഹമ്മദ് മുസ്തഫ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ മദദും നദറും നസ്റുമുള്ള വീടും കുടുംബവുമാക്കി ഞങ്ങളുടെ കുടുംബങ്ങളെ മാറ്റണേ അല്ലാ. പഠിച്ചവരെ അവിടുത്തെ റൂഹിന്റെ സാന്നിധ്യമുള്ള വീടാക്കണേ അല്ലാ, മജ്ലിസാക്കണേ റബ്ബേ. പഠിച്ചവനെ ഞങ്ങളുടെ എല്ലാ രോഗങ്ങൾക്കും ശിഫാ നൽകണേ അല്ലാ. നിങ്ങൾക്ക് താങ്ങാൻ കഴിയാത്ത, പിടിച്ചു നിൽക്കാൻ പറ്റാത്ത വേദനയുള്ള മാരകമാണ് രോഗങ്ങളൊന്നും തരല്ലേ അല്ലാ. ദുആ ചെയ്യുമ്പോ ആമീൻ പറയുമ്പോ ഞങ്ങളിൽ, ഞങ്ങളുടെ കുടുംബങ്ങളിൽ, ഞങ്ങളുടെ വേണ്ടപ്പെട്ടവരിൽ, ഞങ്ങളുടെ മജ്ലിസിൽ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മുഹബ്ബീങ്ങളിൽ ഞങ്ങളോട് ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവരിൽ എത്ര പേരാണ് അല്ലാഹ് മാരകമാണ്, പല നിലക്കുമുള്ള രോഗങ്ങളുള്ളവരുണ്ട്. റബ്ബേ, പടച്ചവനെ ശിഫാ നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ശരീരത്തിന്റെ ഒരു ഭാഗം തളർന്നുപോയി, കൈക്ക് ചലനശേഷിയില്ല ഉസ്താദേ, ഒരു ഗ്ലാസ് വെള്ളം കുടിക്കാൻ കഴിയുന്നില്ല, മരണനൊമ്പരമാണെന്ന് പറയുന്ന എത്രയോ പ്രയാസങ്ങൾ. തൊണ്ടയിലൂടെ ഭക്ഷണം കഴിക്കാൻ പറ്റൂല, വയറ് തുറന്നിട്ട് ഭക്ഷണം കൊടുക്കുകയാണ്. എത്ര രോഗികളാണ് മൂക്കിലൂടെ ഭക്ഷണം കൊടുക്കുകയാണ്, വെള്ളം കൊടുക്കുകയാണ്. അടച്ചുവരെ ഞങ്ങൾ സന്തോഷത്തോടെ ആഫിയത്തോടെ ഇന്നത്തെ പരിശുദ്ധമായ ഈ മാസത്തിൽ ഈ രാവിലെ ഇങ്ങനെ ദുആ ചെയ്യുമ്പോ ആവേശത്തോടെ മൗലിദ് സ്വലാത്തിന്റെ ഈരടുകൾ പാടി പറയുമ്പോ അല്ലാഹുവേ എത്ര പേരാണ് ഹോസ്പിറ്റലിൽ കിടക്കുന്നത്. അല്ലാഹുവേ പടച്ചോരേ, നിന്റെ കാമിലാണ് ശിഫാ അവർക്കും നിങ്ങൾക്കും. അല്ലാഹുവേ, ഹബീബായ മുഹമ്മദ് മുസ്തഫ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് നീ ശിഫാ നൽകണേ അല്ലാ. പ്രത്യേകിച്ച് ദുആയിൽ പറഞ്ഞ പ്രത്യേകം പേർക്ക് നീ ശിഫാ കൊടുക്കണേ അല്ലാ. വീടില്ലാത്ത, മക്കളില്ലാത്ത, ജോലി ശരിയാകാത്ത, കുടുംബത്തിൽ സന്തോഷമില്ലാത്ത, പടച്ചവനെ കുടുംബത്തിൽ സ്നേഹമില്ലാത്ത, ഐക്യമില്ലാത്ത പലരും വിഷമത്തിലാണ്. ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവരിലുണ്ട്. അല്ലാഹുവേ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. നിങ്ങളുടെ മജ്ലിസിൽ റബ്ബേ ദുആ ചെയ്യാനും ആമീൻ പറയാനും ആവേശത്തോടെ ഓടി വരുന്നവര്, ഈ മൗലിദിന്റെ സ്വലാത്തിന്റെ വരികൾ ഏറ്റുപാടി പറഞ്ഞിട്ടുള്ള ഉമ്മമാരുപ്പമാർ എത്ര നാടുകളിൽ, എത്ര സ്ഥലങ്ങളിൽ, എത്ര പേരാണ്. റബ്ബേ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. ജിബ്രീൽ വന്നിറങ്ങുമെന്ന് പറഞ്ഞ മൗലിദ് കഴിക്കുന്ന വീടുകളിൽ ഞങ്ങളുടെ വീടിനെയും നീ ചേർക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ മജ്ലിസിനെ ചേർക്കണേ റബ്ബേ. ഹബീബായ മുഹമ്മദ് മുസ്തഫ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങള് നാളെ ഞങ്ങൾ മഹ്ശറിൽ വരുമ്പോ റബ്ബേ ഞങ്ങളെ ചൂണ്ടിക്കാണിച്ചുകൊണ്ട് ആരൊക്കെ ആക്ഷേപിച്ചാലും, ആരൊക്കെ കളിയാക്കിയാലും, എന്റെ ജനനത്തിന്റെ മാസം വന്നപ്പോ എന്നോട് മഹബത്ത് കൊണ്ട് സ്വലാത്ത് ചൊല്ലിയവരാണ്, സ്നേഹം കാണിച്ചവരാണ്, മൗലിദിന്റെ മദ്ഹ് പാടി പറഞ്ഞവരാണ്. റബ്ബേ ശഫാഅത്ത് കൊടുക്കണമെന്ന് പറഞ്ഞ് ഞങ്ങളെ ചൂണ്ടിക്കാണിക്കുന്ന വലിയ മഹാഭാഗ്യം തരണേ അല്ലാ. പടച്ചവരെ, ഞങ്ങളുടെ മരിച്ചുപോയ കാന്നവന്മാര്, മാതാപിതാക്കള്, പടച്ചവനെ വല്ലുപ്പമാര്, വല്ലുമ്മമാര്, കാന്നവന്മാര്, മശായിഖന്മാര്, കഴിഞ്ഞ കൊല്ലം ഞങ്ങളുടെ കൂടെ മജ്ലിസിലുണ്ടായിരുന്ന പലരും മാറടി മണ്ണിലാണ്. റബ്ബേ പടച്ചവരെ, നീ ഖബറിൽ വല്ലാത്ത സന്തോഷം കൊടുക്കണേ അല്ലാ. ജീവിച്ചിരിക്കുന്ന ഞങ്ങളുടെ കാന്നവന്മാർക്ക് ദീർഘായുസ്സ് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾ ഒരുപാട് കാലം കാണാനും അല്ലാഹുവേ അവരോട് മഹബത്ത് കാണിക്കാനും ഖിദ്മ ചെയ്യാനും ഞങ്ങൾക്ക് ഭാഗ്യം തരണേ അല്ലാ. പടച്ചവരെ, ഞങ്ങൾ എത്ര വലിയ കേമന്മാരും കേമത്തികളുമായി നിന്റെ മുന്നിൽ വന്നാലും, എത്ര നിസ്കാരത്തിന്റെ ലഗേജ് കൊണ്ടുവന്ന് നിന്റെ മുന്നിൽ ഇറക്കി വെച്ചാലും മാതാപിതാക്കളുടെ പൊരുത്തമില്ലാതെ സ്വർഗം തരൂലല്ലോ റബ്ബേ. അല്ലാഹുവേ പൊരുത്തം തരണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ മക്കളെ സ്വാലിഹീങ്ങളെ ആക്കണേ അല്ലാ.
ഒരുപാട് പേര് സ്വാലിഹീങ്ങളായ മക്കൾക്ക് വേണ്ടി പടച്ചവനെ മക്കളെ കൊടുക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ സുഖപ്രസവത്തിന് വേണ്ടി പറഞ്ഞവർ നീ നോർമലാക്കി കൊടുക്കണേ റബ്ബേ. പടച്ചവനെ ഒരു പ്രയാസവുമില്ലാതെ അവർക്കും ഞങ്ങൾക്കും ഞങ്ങളുടെ കുടുംബങ്ങൾക്കും ഞങ്ങളുടെ മജ്‌ലിസുകാർക്കും റബ്ബേ നീ നാളെ സ്വർഗത്തിൽ ഒരു കുടുംബത്തെ പോലെ ഒന്നിക്കാൻ ഭാഗ്യം തരണേ അല്ലാ. ദുആ ചെയ്യുന്ന ആമീൻ പറയുന്ന സാധുക്കളാണ് ഞങ്ങളുടെ നാവ് കൊണ്ട് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന് പറഞ്ഞ് മരിക്കാൻ മഹാഭാഗ്യം നൽകണേ റബ്ബേ. സ്വീകരിക്കണേ അല്ലാ, കബൂലാക്കണേ റബ്ബേ. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات وقاضي الحاجات. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين بحق لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. ദണ്ണം വബാവാസൂരിയും മറ്റുള്ള ദീനമടങ്കലും ബദരീങ്ങളെ ബറക്കത്തിനാൽ ശിഫയാക്കണം യാ റബ്ബനാ. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ്. എല്ലാ ബലാഉം ആഫത്തും ഇടങ്ങേറുകൾ മുസീബത്തും ബദരീങ്ങളെ ബറക്കത്തിനാൽ എമ്മെ കാക്കണം യാ റബ്ബനാ. ലാ ഇലാഹ لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. ദാഹമൗത്തതു കൂട്ടിടും ഇബ്ലീസു കൂസിനെ കാട്ടിടും നേരം ലഈനവനാട്ടുവാൻ ബദരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് لا إله إلا الله محمد رسول الله. بحق صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. صل على جميع الأنبياء والمرسلين. السلام عليكم ورحمة الله وبركاته.